جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، ایں ویلے اساں موجود ہیں شنواری تے، تے ہݨ ڄلدے پئے اپݨے پیارے بھائی جان، بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب کوں ریسیو کرݨ ایئرپورٹ تے ڄلدے پئے ہیں ملتان۔ تاں ساݙے نال ساݙے چاچو جان موجود ہن، چاچو عبدالستار صاحب۔ کیا حال ہے چاچو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وسدے رہو۔ الحمدللہ، شکر ہے۔ فٹ ہوں۔ کݙے ڄلدے پیو؟ ملتان۔ ملتان۔ کہیں کوں گھنݨ؟ حاجی سجاد۔ صحیح ہے، ماشاءاللہ۔ اے ساݙے نال ساݙا بھانجا موجود ہے۔ السلام علیکم لطیف خان۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ دعا ہو، شکر ہے۔ تساں کݙے ویندے پیو؟ اپݨے ماموں صاحب گھنݨ۔ کیا ناں ہے ماموں دا؟ ماموں سجاد۔ اچھا، ماشاءاللہ۔ اے ساݙے وستی دے فخر ہن سئیں، رانا عبداللطیف صاحب، ایݙے ݙیکھ۔ کیا حال ہے صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ، توں ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ مستری دا کم کریندے وے؟ کیندی دکان ہے؟ موٹر سائیکل ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انجن کھول گھندے رہندو۔ برباد کرݨ۔ ایہا ڳیا، برباد کرݨ۔ جی دوستو، ہݨ ڄلدے پئے ہیں، رستے دا ماحول وی ݙکھیندے ہیں، انشاءاللہ ایئرپورٹ دا ماحول وی ݙکھیسوں۔ اڄ دی ویڈیو انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ تے ساݙے نال ڈرائیور جیڑھے ہن، او ہن ساݙے پیارے دوست محمد شفیع خان جکھڑ صاحب۔ کیا حال ہے شفیع خان؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ او دوئیاں ہن۔ اچھا، میکوں اے ݙسو، سندیلہ شریف کنے ملتان تک اسپیشل دا کرایہ کیا ہے؟ سندیلہ شریف کنے ملتان تک دا کرایہ 6500 روپے ہے۔ اچھا، کجھ رعایت دوست کرواوݨ چاہون تاں ولا؟ ضرور تھی ویسی۔ وہی تھی ویندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ناظرین، اساں پہنچ ڳئے سے ملتان ایئرپورٹ دے اتے، اور بھائی جان ہن دی انتظار کریندے کھڑوں فی الحال۔ اے لطیف خان، لطیف خان وی سہرے چاتی کھڑے اور انہیں دا استقبال کریندے ہیں۔ اساں وی سہرے چاتی کھڑے سے، انہیں ملدے ہیں۔ ساݙے چاچے جان ساݙے سامݨے کھڑن، کیمرے وچ فی الحال نہیں ہوندے پئے۔ انشاءاللہ جیلے بھائی جان ہونی ٻاہروں نکل آسن تاں انشاءاللہ ول انہیں دی ویڈیو وی تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔